دومی نکتہ ہم ہمیش انت کہ آ نیکینی کہ تو کرتگ انت تو پدا اسلام ءِ تہا اہتگے، اللہ رب العزت ترا آیانی اجر ہم دا۔ چیا کہ ہما یک اجر و نقدی انچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای فرمان ای نسبت کہ بچاریں کہ ہمیں خیرانی برکت تو ایمان تہا اہتگے۔ ای و نقدی ثمرہ ہے۔ و ہمیں پیما ترا اللہ پاک آیانی اجرا دن آخرت روچ۔ چہ ادا اندازہ بجن کہ اے صدقہ چہ قدریں بلاہیں عمل۔ ما بھی پرچہ۔ اے ہما عملے کہ وتی رب ءِ وژنودی ءِ خاطرا، وتی ایمان ءِ راست پیش دارگ ءِ خاطرا تو اللہ ءِ بندیانی جیڑہانی تہا دور کنے۔ چونکہ حضرت حکیم ابن حزام رضی اللہ عنہ فرمان کو کہ یا رسول اللہ، ما صلہ رحمی ہم کناں، ما غلام آزاد کناں، ہمیں پیما اے دگہ کلیں خیراں منا خدا توفیق داتا۔ اندازہ جنگ بوت کہ اے مبارکیں عمل کہ چہ آئی خلق خدایا نقدیں فائدہ برسی، پہ اجرا آ گیشتریں۔ مثلاً دگہ نقطہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ مومن نامہ اعمال تہا بازیں چیز با، بلے انت یک چیز سک وزنی ہیں، سک گران ہیں۔ وقتی کہ آرا شاہیم اے سرا ایر کنا، گڑا آئی وزن چہ اے دگہ تمام عملانی یک گرانتر بی۔ فرمانی کو آ دگہ چیزی نہیں، آ تئی وشیں زبان۔ گوں مردماں پہ مہربانی و وشیں اخلاق پیش آیگ، اے تئی وقتی کہ عمل وزن کنگ بنت، گرانترین چیز تئی ہمیش انت کہ ترا فائدہ دنت۔ و ایشی تعلق وتی چاگرد انت، تئی ذاتا نہ انت۔